Cemaet çawan başin careka dî em zivrîne YouTube'ê ve ev cara vîdyeka cewaz e me PUBG kir. Me çi ca Hello everyone. Me hemî gava tavida PUBG ev e pilon ev e pîto e sekê pîto xwe kiriye her çi wekî xwe. Ev e jî katil uman e. Me cama nebû ji ber koronaya karantînê. Paçe neba xwe bibe mijî dike. Min sekê xirê dike wala mijî mijî kir. Me download kir û min Ku deqekê min ev lexte nîn min bes ev wa hey. Li xwe tu nizanî. Te robotî mam. Ev em sê robotî bes vîdyo vîdyo kir. Ev moçek. Çe? Ev moçek bi Bes cimurê deqekê me. bes deqekê. Min bes ev lexte yê. Deqekê deqekê Allah wala wala dest xatan. Ay tet kujin dest xwe. Oo ninja pitlan. Ev kes, Romek kes, vekirî 10 dolar dê bûyî bînî faydet bîtin û di îne xwaridin û ke bîta feyazan. Xwe dê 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 tore de me kujin. Navê me jî karzanî şam kar pilon xal pîto Luqman Mehdî. Di nû geştîna Romê de. Hazirin? Yallah. Hazirîn. We are ready bro. 100 nefer hatin em storî nexwarê storî Instagramê 20 dît sar bê ku difret ke çi mesele. Oo kîl vara. Alo. Ez. Dengê xwe kêm ken go bo min namînan. Axal. Axal. Kopî te verna servirê cama sekem çitken verim. Yala yala verim. Yala were were. û di xwe pehengên. Ew her çeka tak her çeka takil de te te da. Tu xwe pehengên ku dikî Wala kevî. qulum. Yani sekê xwe berî Wala li wekî bigî liqum. Wala skedim. Seki bunu çu. O xode çi getim. Selam aleyküm. Doğru Çawan derefnen. başın. Wara xale xwe karzan. Pîzê de kîrê xwe Wara xale xwe karzan. Şara. xale xwe. Cere gır kurde. Idi Ahmed Amedi wara xale xwe. Piya piya babeta matar. Piya babeta matar. Pîtı ne çevir? Pîtı mene bizi kopum. Jare bir ne çe. Na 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 na. Afu habibi اليوم. المي مظني عندك خدي Cemaat geçne muqabili kabina ev zî kes nayete da bina tlabe. Bra min bes bit ez 5 dakika sox bim min çi dîne. Bes 5 dakika. Gemet maxir. Em kul dikulîn xwedê. Gemet maxir 5 Soni dakika. ev xo midvetin ez غرفه همو ez bim ez غرفه نای مداری حتی دیمای. Laqo bekam peri. Ha kes burayı. اكيد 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 صاد صاد ez تو زانی ez لعب بمونه. Xode skota kati problem. Bijav xwedê. Xwedê amete em. Bijav xwedê. هو عرب خود عرب والله ما بس بس اما اما ون الطاره ده. Na. نگوش برا. زانی آمدی زانی. من ببرم. کنه. من جامع روبوتوی. بیجم ام نه زیرگین ام ام شنی و رجوع علمتین. في كارنتينا والله ما خو فكرة بوش. داش. ام دروگم برین یا شبه کام چینه. إيه، ما برا ما ما سبب من رما خر انترنت. Kore دولة تشتو تسي خره شتم خره سلاحني خدنا يا ماما. کشتنه بو اوه ها ده دلارت اویتس الشارع. بس كنا انا فرق كيف انا؟ اما خير قوي. كو نفر شابرون ده لقو. كو نفر شابرون ده دابونو نعم. بكل دوغرا. Attack the mark. جفتك برازوف كون شو مدن شو مكان خود تشتك مني خود تشتك يعني خو من شو جفت ساقي ديجي ها بنا. إيه، سوني دايت بجنا نعم. بجفتي عندك بجنا اوه بجنا بجفتي نزيك بنا. بجاب خدي خدي كده نزيك. خديني وين كيف Movements. كنت تعرف رجال قال ما بستغرب تاجي قلت مش ما يا ربي خدي اسنا برم يا خدي انا برم بوسي راح راح راح. انا برم بوسي راح نين بور دق جماعة ريجي جامعة سارة كيف برا از سرق مرا ولا ولا سرقة روسيا خدو جماعة ارن باك زفر نار نار اوكي رقم دوره بين كيف بلا بس بس يعني بوشي من برا يون دو شقة خالي كده. رافيني بزا كشك لا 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 بوش دو شقة خالي كده نشرب سلاح من يعني قلنا والله Silah lazım. سلاح كيف قلت جماعة جماعة دنگ پیار دف مدد خوده لقد انا بتشين مان اللغة لقد خدي جيتك يا طبعا كيس لقطة لقوي كان تن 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 لا، لا. صندوقي دونا سر ملت خو صندوقي دونا سر ملت خو سندريكوي آره مش بنيتشو اخوي تدبين نقو بس يغساو اللي بعدين ترى بشار روبوت روبوت روم الدهان روبوت جيلان يعني يجي تو اما امين ماكينه روبوت او جيلان كات جاب خوده خدي كات يدوم يوسف محكويت كوجيت محكويت جحشيت كوجيت حسيني كرديت كوجيت خرد المهم. Xwedê dengê motorekê hate virê. Ew bir hata adliqo. Bextê Xwedê min navê dest bimirim. Başa bu silah nînin. Kuro Head Ahmet toward Rafi. this Dike point. cemaat a motora kî bû? Xwe diyek ba Qur'an dengê motor. Ama bas diz. Yê rast yê bira kî ve. Ha dengê trafik. Kurzu. De falan. Oy kî ve? Hacı ne verim? Pito Türkiye ve pito pito. Yê dûre birayê pişî pişî Dengê berî. takış kî ve? Xolî bise. İşte dest bine Hoşa Yê hoşa pişî dengê berî. trafik têt mirov di ço zengê ji trafik têt yani. Türkiye şarkı pito. Ew me enî. Pito Xwedê pito êsî. Pişme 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 pişme. Enemies ahead. Wal hawal. Smuka kirî. Dest bine min çim domê bravim. Wal havor ve Odun çahın marakı. gene. Hadi Pito, dönme. Wala Pito kuz wara. wala şu evet evet. Kuz wala şu. Wal hawal. Xwedê çi dixîno min heylo. Cıstof min cıstof. Camat kodoroy camat. Çoy don tamam. Var. Çoy dondurma, çoy dondurma. Ev robot da çe silahı narası ve feke Wal diye. havor. Ew min êk don kir. A bira. Boçî saet cemaat key. Piştî rotê me. Ara lobiye. Peşyar ve bit evil veri ha seke ev duel veri ev hakerin. Tu çe servi giri adi. Êk finish. Ta göstem pito afiye pito. Bazı robim avdiye gir rogem. Kurayşla cıftaf Bas- malata. Cam Dur, gel camat git xırıl fonzini. def eki şarit ken emil ve koncera. Xırıl mat. E domine, domine, e dominin do. Timet kay xırıl. Geliyor emiri. Mir geliyor. Remo piti ve ne gud? Dom bû nemir bû. Bes ket bû. Pito. Abra. Ekmal var o. Ê moyn bira. Evet seri. Ne serî min ê serî min finish kir. Bes xor el Ne defet. dubon pit. Ê co و بس defet. فرق بين زيبا ان ان باش مزونه دو وشنا سكوبك نا تشتك چه دعوة Şarap Ki veri gelego bes. Em şozdag mı xudi? Veri gelego bes servera. Ev serif ke? Yok motor ana sera. Ew sko kot gel sko te kodî şar çon. Evet yürü. Puşkeyne cemaat. Baş lehve. Ne ne olan venine bxode. Varam ram sahabat. Vara tane de çime varan var. الله Var natırsan. Bekem Pito tu hari Dedim pito tekim em gerim de pişte çin. Em de pişte bi. Pito ruhu cemaz Yalla, em gel. pişte bi. Ez raşa gite pişte. Ye deste roste. Yalla. يلا بيتو Varam bra. Hey بابا مالوبي. لاف كرين Mutlu kere. Ve bema lobiye. لا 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 ما Zero. ام ام دي هادي دينا خلكي دبو ما بيت Ê cemaat اسمو که برسی که ما. شیار بن. كرم ودي كبر، شنيا شي كبر. ما دبوش خدينا گوشتن Valla خودم ما چش خو 92 skoten yep şar çone seri ave. Enemies ahead. Yetravi. Top ave travi. اگید وی خانی و اگید وی خانی و اگید وی خانی و جوان اگید وی خانی و جوان شیار من شیار من یه دوی پنج هلا چه سياسي خستم ولا اومده نه اومده من خب خودی اومده والكوزو Daha. كوزو حالا نگوجه، فقط کم بشه. كوزو. والهوار Bak şuraya. او دیو وتا من آگیر Uçma korzu. Korzu korzu Türkiye ve. يعني او maç dakika. Bas dakika kavar bir daha az çime. كوزو Yepiş diyor ya luqari. Pito. Hara hara lqo. Hara خب raka. بس این او هات او هات خوره اومد هات خوره اومد هات خوره شیار من هات خور آمد مد بلا، بلا. آمد نه آرام خدام شد. هر دو گوشتیم نه خدام هر عندك دي بش. Marked a location. من از من از من نه خب خودی از مرم نه هره لاپنو لاپنو نه اومد با. آمد برو دست کتل برو. چی بو؟ بس من نه اومد با. من خو گوریل کارزانی گر برا یا مهم او خو گوری برا اول پیش خود من. گر بره با. درن حاکم یه آه. حکم سماوا الله evet مرین دنگ خروت. آه فد مری نه خور خوش کرد. ما کرس. Bunu bak zıvrakatı bir şey. آه بس مام کارزان این هر سه کشتن اوی حواله من او هاك او ها Varad beş گره kıva. Varad beş kıva bunu. هره ده هر سه کشتین قرار خول ها که هم این کیره کشتی میریم اوه کارزانه بون کارزانه بون از لقمان و کارزان هر دو مرن اره والله آره کیره میریم؟ مخابن خور سرگیری سرگیری به نظامی چوب دانم Eser girmedi. Ama Avdi. خدا از Normana اوی که بخواه خور. کرد. کیره. الكابينة سري بجاو خوني المقابل كابينة سري اوه يبو الكابينة السري. سري جي يعني او جري كابينة السري. ما جريمة اسمريم خال اساسای زیرک. از بس من تو نکبه. اونو بس داون نبه. بيدو هر دوگی مقابلی من. از اون برا بس داون نبه تو. Marked a location. والا درابا. دام بود گیب گیب گیب. برا حیلات کن تشخیلات کن. هات هات جام بیدو هات. بلا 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 بیت. هاتن پیتو هاتن سه چهار کنن. کنم خود باید مخینجین. مخینی. نه. ای گدی دادا ویدیو. اگدی تو اخستی. اگدی تو اخستی. والله پیتو کی کشت. يلا برا بانو سنة بانو بانو بانو، تجدر قيل وجرني، بانو. رافع رافع تنيني. ام پناه. ایزی برن. گیلاجی من ام جی. يلا لوبي يلا لوبي لوبي لوبي. برا بچ مت ابدا. اما کی نکا سگینی کل وارا فرعون. فرعون برا فرعون يطلع. هر موضوع زمرن. قبل بشباب فرعون قال ابن اسرائيل هر دقه ما طول كني بخدي كل فورا اومد و الدو نوروز البني خر مدينه. يا والله مس قودا کارزانی و خود بود. شو دنگي قطع قام بش لعبه دنگي خرد. والله تلکی نه. مثلا كو كيدي مال فورا كيدي فايده بيت نوروز و الندو بن خرد موين جماعة اومدي خرد موين. اومد بصمت خو خرد من. سكواد اقول مقابل. الخطاري. الخطاري دناردين دوغين. سكواتك مقابلي وما چنگم مقابلی. اره عمل داف سكولا شاريت كاين دو سكواد. هذا طفت يا هوت كتم. یلدف سکول شهرید کنه اگه دشمه هرنه. سيدي واحد وجه جونا خنا اكيد ما نجل كده وجه جونا. انا قبل بيش لعبة جامعة بجام زين عندك البيش. ما تنو كان بابا مرة ما ذاكرين. تو موتوري شوية شب دائما. سكيا بيك دفيري و سيچوري كتورا و و احمدي شو هذا؟ پی آر جی آریان کرد. احمدي تركي؟ اردن؟ خدوش من احمد انا. نوفيتشا؟ احمد هور هورا في الفلو خوري بنا بدي ددا دلورو بعد اول كيفايا جماعة التنت زوني داخل. نه. همي جوز. سيكي سيكي سيكي. لا سيتو. خودش دویری و خولیه. الله قال باش. زوم بچيتر ليوات. نو چی دانه؟ جماعة سور سيار بن سور. برازي لاقي بخوما. هر نوش داره هر نفر چی داره. عرف خوده. بابا بابا تنبلسيو بابا تنبلسيو بابا بريم. بيستد مون. ابكت. هذا ذيك يسال آه. دونك يبي السلخينن. دوسي. باي باي او كيلو او كيلو. عرف هر هر خوده. نش ورا ورا سيدو. هذا نزكي منه. يا دونكي. آل سری بون. و دیاره و نارین تغار کنه. ورا بريم ورا كيف اوه بره سبینی بشوی. آه چه سیده آه حد خودی در راستین شیور. نوی چه او کو؟ او لا تنقل بي. جهاد. لا تنقل بي. کو جهاد؟ نوی سه نفر کو جهاد؟ هذا بر ودینه. خب بشورت یا نف کارتونا. كيف ایک بیر رو بید. آه بنزیگه بوده. بنزیگه. کی با دي كلام. واسه کنوی؟ باش تكلم. خب بشورت دمیت اخی دا کورته بل. الله كان لوگان تي اكس لوگان. لوغان. سلاحت لاود و كيما پشته و طلقه بر بیرا هده. كيف كان؟ وری کشکه بس بری کرک بیدن بس پوبجی تا کشکه. من اجي كيف كان بوبجي ده؟ چون جل کتا جان لا. اجي كم جان نو كده كيف ده زيب كاس من نكوجي بس نهار. یا خب وشورتی بخوده جمع دین وین وی. انا كان بري واخذ. كوتاكين ابالدي خير مرين. شت كده شت كده شت كده. ني مشكلة نوبة جي كانوا بيتشم تقول لوغان؟ لوگان تی لوگان تی تي اکس. لوغان مشكلة نوبة تي لوغان. خود جیبی خوش هم سر خود دریغی. كار عرج بيش عرج دبي. كي دي صح؟ اوه صوبه دا. اوه زون هات کی دید بارا؟ او خدا و سربانو. و سربانو برو از تو تعداد ریوچینه و خود برو اوکی کجا گینی؟ خودش خودت. جیاتا و فنگت کم آبدا. آه دشنا زونی اوف اوف. خدا بناف کی چیدن. آه جواد. ته بناف کی چیا؟ ماشته. سگه امشي شنو حيلة كان منا اشياء كمان لعبوا خالكي وخراب كجم بس ما حيلة نكرن. نه خود مشكلة كورزون تو هاد بيجي منا؟ خود كشت. فقیری تیلوگان کشت. جده؟ ساعت که خود بن جسرا و آسن کات بشیرید بیکشت. نه من. نره لكار سي كي دي ما رجع دي. کی دی ما؟ چنش تو. خدا دیگه خب فقط کن عردابه. جماعت سارا سیار با. نه ماينه. نه هدمو. هر تیمه که دو هدمو. نه دو و دو و ایک و دو و دو. كنت آمده ماينه؟ نه. کسا که نه. اومد حواله من. کادو. شارگه خوی چی. حالا من otursun جبه ما بشیر. شو خو بشر آمده. هذا تي وحش اشتغل فورا. كاتي وحش. تي وحش آلند خيني دوار دقات كيمن. صاروا غير طبقان دي خل فير بحن كان خيني خل فلت كان. ها أبا نبا. او خود في خود ابو خيني بركريو. خيني چکی ما فقیری خدا دنو کم برن خدا واتنا. خدا واتن سر سر. برافو. تا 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 ترافل. خدي بلا بابون جماعة بلا بابون. كنت أقول سيف ولا خدا مجال نده مجال نده یک فرق کشت. ورا خدي. خدا مجال نده خدا ایدی کشت. جدن؟ آره خدا. بابا وزير كي نكونو في؟ بس هر دو كنت كي تو. ديرة بابا. چند من پیش من. ايوا دو يكي يكي نوفيتش بايتت. اوی دیر و دانه. اي بريفاتت. کاجیات. نه حیلو بکتن. ايوا جيوتا. خدا جیوات دروپ داد شتا دینتن. اره. از زونه دا و او دو کویدیر کی ونه؟ او مزانین. اول کی ونه؟ دوش یه زونه دا. ده دیر بین دیر بین دیر بین. او جاد او یوسف او تاجی اسو او دوب دوب ایکن پنو ایگبتني او يعني كورجي بتني تاجي دونا او دونا. يعني لعبوا قايبي كونينا برم برزبون دجوت. اوه خو جوز خو عاد. چه بسری من حدا ما افرا بگیری. بس خوشم ابا سوري شنو بتحمل نكر. انا نبودی گفتم. کی بابا؟ دابا جود جو جود دیگه دیگه خست. انا بقول كان جود القوية. هلا كامباري. انا يخص بالله يخصتي. ايه خستی نه؟ خابالتی؟ دابا خرز زيراكن ابولي يواني يوسف الديرة نشد بس. دوباره یوسف كده جود يكوجي زاد خب بلين قدو خدي جود البر هذا هذا جامعة هذا خدي دونه خدي كوش جود چود بینی سکن جودی دکاک جود یشمه تو دبی. کاک جود اگه تیزیرک. جوزی کاک جود او یوسف ها او چوی بابا فانتی هاریو. نه نو بیدن. نو کسی که نو بیدن. کنه دی. چت کرد؟ هلا چت کرد او؟ لب دانه لب دانه. راوی هم خدا و چو. دونه کای دی یوسف چه؟ و پشت یولی. یورو اولتای یوسف دونه یوسف. خدا یوسف نبی تعقیب کرد. سلاحی نه لا. سلاح به. زرا سلاحی چه به؟ ها. نوی چه راسته به؟ مش بیرام چی؟ مالا منم. فقیری حقه فقیری یوسف حقه خون نبی نداد. خدا چارت ما اینا. اسو زردو جهادو. او خودی پشتی و چو جهادی. کای یوسف؟ خدا کشت. Baş û dew jî kuşt. La la jihad xînata çend komayî. Xidi jihad hejiye be ne? Jihadî 5 kere dikirin. Bas te dune. Bla bla. Ma Xudi jihadî be. Hello jihad, hello jihad. Jihadî 7 kill kirin. سلام علیکم علیکم السلام چونی باشی؟ بس داخل باشه سرچاو ممنون. او تو بی تبر بانه جهاد؟ بله والله دست خوش تو چاوشی آورد و دل پشت در سنگیده. خدا ما بیجه یعنی معنای تو یه زیرگی مانه؟ بله والله و چند تو پابجی کی؟ خدا سیزن 2 بله سیزن 2 دارم. یا تو اپل؟ بلا آیتون درسته آیتون آیفون آی او اس. باشه پیروز بیتن دست خوش. ئینتەرنێت لە ئێمە و سەعی لە ئێوە. ئێستا فاستلینک ئۆفەرێکی ناوازە بۆ هاوڵاتیانی خۆشەویست و بەتایبەت قوتابیان پێشکەش دەکات. دەتوانی ئینتەرنێت بەکاربهێنی لە کاژمێر 8ی بەیانی تاکو کاژمێر 2ی دوانیوەڕۆ بەبێ بەرامبەر. ئەم ئۆفەرە هەموو بەشداربووانی فاستلینک لە سەرتاسەری کوردستان دەگرێتەوە، تەنانەت ئەوانەی کە هیچ پاکێجێکی کاراشیان نییە. فاستلینک، تۆ خێراترینی.